وسلم حدیث تہا ارشاد فرمائنی، طلب العلم فریضة علی کل مسلم، طلب علم، علم حاصل کنگ ہر یک مسلمان سرا فرض ایں۔ لیکن اے کجام علم انت کہ ہر یک مسلمان سرا فرض ایں آ علم بسکی؟ آ ہمے علم انت کہ ترا آئی ضرورت ایں۔ مثال کے طور پر تو لازم بزانے کہ دزماز طریقہ چطور انت، تو لازم بزانے کہ غسل طریقہ چطور انت، تو لازم بزانے کہ نماز وانگ طریقہ چطور انت، کجام ٹیما ما ظہر نمازا بوانا، کجام ٹیما ما عصر نمازا بوانا، چطور ما وتی زکاتاں بکشاں، سہر زکات چنچک انت، نگرہ زکات چنچک انت۔ حج و عمرہ طریقہ لازم انسان بزانت۔ وہدے کہ تو حج عمرہ روئے، اے ضروری علم انسان لازم سکیگیاں۔ اے وڑا مہ بی کہ تو شان سرا عمل بکنے، پدا تی عمل بلے قبول مہ بنت۔ اور انسان باید کوشش بکن کہ علم بسکی۔ اگر رب العالمین تئی تہا اخلاص بگندی، تو تئی تہا آ اخلاص بہ بی کہ تو حق لوٹے علم سکے، رب العالمین تی واسطہ راہ آسان کن۔ لیکن تو تکبر و غرور تی دل تہا بی، والعیاذ باللہ، تو گوشے کہ ما علم نہ سکاں، ہرچی منی پت و پیرکاں گوشتا، ہرچی منی اماما گوشتا، آ راستے نہ، اے گمراہی راہ۔